مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. سپاهي عيسيٰ. خالي آهن کيسا. صاحب پويون تاريخون لڳيون پيون آهن ٿوري پريشاني آهي. پوين تاريخن جو بهانو نه ڪر عيسيٰ. تنهنجا سدائين هوندا آهن خالي کيسا وڌيڪ پريشان نه ڪر. اڙي پريشان ته مان به آهيان. پنهنجي انهي زال جي ڪري. ڪوڪو منهنجو سڳو سالو آ، منهنجي زال جو سڳو ڀاء ۽ منهنجي سهري جو سڳو پٽ ۽ منهنجي ٿيڻ واري پٽ جو مامو. ڊرامو آ؟ ها صاحب مشڪرن جي ڳوٺ ۾ وڏو مزو ٿي. مون واري مائي رڳو سنڌ ٽي تي مشڪرن جو ڳوٺ ٿي ڏسئي. توهان ڪونه ڏسندا آهيو ڇا؟ مشڪرن جو ڳوٺ مشڪرن جو ڳوٺ جنهن جو گانو ٻڌندو هئين نه مشڪرن جو ڳوٺ واهه مشڪرن جو ڳوٺ ڪير ناهي ڪنهن کان ڪوئي هتي چڙهيل اٿئي چوٽ. اڙي بس ڪر بس ٿاڻو آ مشڪرن جو ڳوٺ ناهي مشڪري نه ڪيو مان اڳ ئي پريشان آ. انسان آهين؟ ها صاحب اهو انسان ته اوهين آهين نه سو توهان کي پاڻ تي شڪ ٿو پئي ڇا صاحب؟ ٻڍل ٻوڙا انسان نه ٿو چوي چئي ٿو پريشان پريشان. ڇو پريشان آ؟ اڙي بس مان ٿو ڳالهايان صاحب سان صاحب. ڪهڙو پڇو ٿا منهنجي حال جو قصو منهنجي سالي ۽ منهنجي زال جو قصو. ڇا جو مارو سالو آ نه ڪوڪو انهي ولو جي زال قرضي کان وياج کنيو آ. ڪڪوء ڏاج کنيو آ ولوء جي زال جو. اڙي ڏاج نه ٿو چوي، ڏاج نه ٿو چوي، وياج ٿو چوي آفت. لياقت، لياقت مان نه آهيان عيسيٰ، مان ٻڍو ٻوڙو آهيان، لياقت ٻيو اٿئي. خبردار هوشيار بي گرا انتظار لڳاتار بار بار ڪير بڪواس نه ڪري. مون کي اڳ ئي مٿي ۾ سور آ، مان پريشان آ ته انهي قرضي جي قرض مان ڪيئن جان ڇڏايون، مون کي سوچڻ ڏيو. Okay sir. ڀوتار، هاڻي هي ڪوڙو ڪمدار ڪاڏي وڃي؟ هيڏي وڃي يا هوڏي وڃي؟ لالو ته ڀوتار سورن مان نڪري ويو، هاڻي سورن ۾ اچي ويا ويچارو ڪوڙو ڪمدار. ڪمدار ڪوڙا، تون پريشان ڇو ٿو ٿين؟ واري اوطاق تي ته توکي مانيء جو ڳڦو ملي ٿو نه. ڀوتار، ٽڪر ته مالڪ ڪتي کي به ڏيندا آهن، ڪوڙي جون ٻيون به ضرورتون آهن نه. چڱو ڀلا مان توکي هڪڙي ٽاسڪ فورس سان لڳايان ٿو، معنيٰ توکي هڪڙي ڪم سان لڳايان ٿو. جنهن جنهن ماڻهوء ڏي منهنجا پئسا آهن وياج جا، انهن کان تون اڳاڙي ڪر. هاڻي تون انهي ڪم سان لڳ. ڀوتاري هي برڊ ڪلاس، منهنجو مطلب آ ٿرڊ ڪلاس ڪم مان ناهيان ڪندو، ڇو جو مان آهيان ڪمدار ڪوڙو. اهڙو ڪندو آهيان سوڙهو جو سوڙ ۾ به سين لڳندو آهي ها. السلام عليڪم. وعليڪم السلام. ڀوتار ولو خدا کي مڃو ٻه ٽي مهينا اسان کي ڇڏيو اکين سان اسان توهان کي پنهنجي امانت ڏينداسين. اڙي اکين سان ڇو ڏيندؤ اوڏي مهل ته سهي وياج ٻن هٿن سان پيا رهڙيو. هاڻي اهو وياج جو کپو جيڪو آهي نه منهنجي زال قضي ڪندي آهي ۽ ڏيتي ليتي جي معاملي ۾ اها مون سان به رعايت ناهي ڪندي. ولو صاحب توهان جي گهر واري ڌمڪي ڏئي وئي آ. نه ته گهر تي قبضو ڪنديمانو. ڀوتار ولو، اسان جا ٻچا ٻير تي چڙهي ويندا. ٻير تي چڙهن ويا بيد مشڪ تي. پئسا ڏئي پٽ جان ڇڏايو. نه ته توهان کي خبر آ نه ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. هوٽل ڇو نٿو کپئي هان؟ ولو ائين نه ڪر بابا، ڪانڊيرو اسان جي ڳوٺ جو سيٺ آ. جيڪر هوٽل کپائيندو پوء اهو کائيندو ڪٿان؟ اڙي ري سومر، تنهنجو ڪانڊيري لئه هان ٿو ڦاٽي ته سومر جا تون پئسا ڀري ڏي وياج سميت. گهڻو تنگ ڪندؤ ته مان ڀلو سائين کڻي ايندوسانو. اڙي اهو منهنجو پراڻو ڌنڌو آ پٽ، جيڪڏهن ڀلو سائين کڻي ايندؤ نه مان ڇا ڪندس، ڀلو سائين کڻي وڃي مسيت ۾ رکندس، جيڪو مسلمان پڙهندو نه ان جو ثواب مون کي ملندو بس. اڙي هيڏي ڀلي جو دور ڪيو ڪونه، باقي اهڙن ڪمن لئه سر تي کڻڻ لئه صفا شينهن آهيو. هلو بابا هلو، وڃي ڍور ڍڳا کپايو. وياجي اڳي ئي گنهگار، وري هن جو اڃا گناهه وڌايو ٿا. هڙي ڏي، بيٺا هو اڃا. هلو، نه ته اهڙو ڪندو ته سڙو جي ئي سوڙ ۾ به سي لڳندو. هلو، هلو، هلو. اڙي او ظالمو! او پئسي تي ساهه ڏيڻ وارؤ! تو منهنجي گهوٻاٽي جي نشاني مواليء کي ڇو نه ٿا ڪڍرايو؟ مواليء جيل ۾ مڇرن کي به مليريا ڏئي ڇڏي هوندي. ماسي چوين ڇا ٿي؟ مڇرن جي کائڻ سان مليرا ٿيندي آ. پوء ته مواليء کي مليريا ٿئي ئي ٿئي، ڇو ته بک جو صفا ڪانهرو آ. کوڙ مڇر کائي ويو هوندو. امان، ماسي سيٺياڻي جون ڳالهيون سمجهه ۾ اچن ئي ٿيون. چوڻ ڇا ئي آ، مليرا، بخار، مڇر ڇا ٿي چوي؟ اڙي امڙ، رڍ اڳيان رباب وڄائيندي ورهيه ٿيا. هيء ڇا سمجهندي بي سري منهنجي ڳالهين کي؟ اهڙي نڀاڳي ڇوري منهنجي مواليء جي ڪنڌ ۾ ٺوڪي اٿئي، جو سک جو ساهه ئي ڇورو ڪونه ٿو کڻي. وڏو ڪاروبار هيس، جيڪو منهنجي پاولي سان پرڻڻ کان پوء برباد ٿي ويس. اما، اهي ڏوراپا نه ڏيو هڪ ٻئي کي. ڪندو ڇا گهر ۾ ملاکڙو؟ ماسي سيٺياڻي تون صبر ڪري ويهه ته سهي. اچڻ ساڻ دانهن واري بندوق جا کڻي ڦير شروع ڪيا اٿئي. ماسي سيٺياڻي جي انهي ڪني عادت جي ڪري اسان گهر الڳ ورتو. پر اڃا تاڻي ميڙڻ واري جيڪا مرلي اٿس نه بند نٿي ٿئي. پوء چوندا آهن هيرائي جي هير ڄنگهه ڀڄي ته به نه مڙي. هي جي نه سر ڪري ها ته گهوٻاٽو گهر ڇڏي ڀڄي وڃي ها. اما، ڇڏيو انهيء جهيڙي کي. لالو ٻڌندو ته ناراض ٿي پوندو. اهو ايٽ جو نولو ويو ڪاڏي آ؟ ادي موالي جي ضمانت جي پويان ويو آ. الله ڪندو تنهنجو ويڳو پٽ موالي جلدي آزاد ٿي ايندو. پوء امڙ مان به ماٺ ڪري ويهان ٿي پئي. ڪا ڀلڙي چانهڙي پيار، پرڙي امڙ هيڏي ڏس. ان پاوليء جي هٿن جي نه هجي ها. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. ماسي سيٺياڻي تون منهنجي گهر آئي آهين، مان تنهنجي لاء چانهه ٺاهي ٿي اچان. ستلي صاحب مان مواليء ضمانت جو بندوبست ڪري آيو آهيان، اڳتي اهڙو ڪاروبار نه ڪندو. لالو صاحب لکن ڪروڙن جا ڪيس ٿا هلن پيا، چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ. تنهنجي ٻيڙي مان اچي سوئي مان بندوبست ڪيان ٿو، ٽي ٽوٽا پيا اٿم، ها اهي به ڏيانء ٿو، تون رڳو مواليء ضمانت جو بندوبست ڪر. لالو صاحب موالي کي آزاد ڪرڻ لاء هن ٻئي جي به ضمانت ڪرائڻي پوندو. ٻئي ڪنهن جي ضمانت؟ مون وارو سالو ڪڪو ڪنڊائي. ستلي صاحب مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي. سالو تنهنجو هن جي ڀيڻ سان تون پرڻيل ضمانت مان ڪرايان ڇا؟ لالو صاحب توهان ڳوٺ جا چڱا مڙس آهيو توهان جي اجازت کان سواء خبر اٿو اسان ڪجهه ڪندا آهيون. ناري ڀيڻيوو جيئي سنڍو تنهنجو سنڍو ڪير آ؟ مامو لالو شير آ تنهنجو ڀيڻيوو ڪير آ؟ ستلي صوبيدار ڍير آ. ٺيڪ آ مان تنهنجي سالي جي ضمانت کڻان ٿو پر موالي جو ذمو منهنجو هوندو انهي ڪوڪو ڪونڊائي جو ذمو تنهنجو هوندو. لالو قرب ڪري ٿو اسان جا کيسا ڀري ٿو في الحال هن لاوارثن کي ڇڏيو. لالو. ڪمدار ڪوڙا. جي ڀوتار ڪنهن جا لتاڙيان لوڙها. هن مهل تائين ته تون لوڙهو هڪڙو به ڪونه لتاڙيو آ. لوڙهن ۾ لڪيو ضرور هينورن وانگر. پر ٻڌ، تو هنن يارن کي امانت ڳڻي ڏني آ؟ ڀوتار، هڪ چڪر مان ڳڻيا آهن، ٽي ٽي چڪر هنن پاڻ ڳڻيا اٿئي. هل ڙي بندوق تنهنجو ٺڪا. بابل، پئسا ملڻ کان پوء جيڪا خوشي ٿيندي آ نه، اهو ڪو عيدن، جمعن ۽ ولايتي کي ڏسي. هاء هاء. الله ڪري مشڪرن جي ڳوٺ جي جيڪي ماڻهو آهن، اهي اسان کي نه ڏسن ڊيزل تي. استاد ولايتي، انهن کان لڪڻ لاء ۽ پاڻ کي لڪائڻ لاء هي چادريون ته پاتيون اٿئون. ادا، دعا وٺ ولو کان، نڪرڻ جي ڪيون، هل ٻيا ڪي دڳ وسايون. هاڻي اسان توهان کي ٻنيء جا پئسا ڳڻي ڏنا. هاڻي جيڪي هي برقعا ۽ چادريون پائي ويٺا آهيو، اهي نور پنڙ جي باغ ۾ وڃي ڦٽو ڪجو. هن برقعي ۾ ته صفا اوپريون مايون ٿيون لڳو. ٿورو خيال ڪجو، اڳيان ڪمند جي ڇل ٿي هليو، ڪو پوڙهو سوڙهو نه پويان لڳي پيو. ڀوتار، ولايتي کي هن ويس ۾ ڏسي ناني مرحيات ياد اچي وئي، جيڪي ناني صاحب کڻي ڪونه ڏنو هو. ڇا مطلب آ تنهنجو ڊيزل تي؟ گهٽو ڏئي ناني کي ماريو آهين. هاڻي گهڻي دير هتي نه بيهو، ڪٿي لالوء کي خبر نه پئجي وڃي. استاد ولايتي، ادو صحيح ٿو چوي. ته پوء ماشاء الله. سدائين گڏ سدائين گڏ هلو. الله حافظ. باء باء. باء باء. لوڙها ڪي جا لتاڙيا لوڙها. لوڙها تاڙي هي وڃي ٻين جا لتاڙيندا. ابو. جي بمبو. ڏٺئي ولڙ جا گرهه کڙ. هلڙي بندوق تنهنجو ٺڪا. مردن کي مايون ڪري ڇڏي ڀوتار. شرم نٿو اچئي منهن نوريڙا تڪي ٿو نهارين ائين تڪي ٿو ڏسين جيئن نوريڙو صوفي ٻير کي تڪيندو آ. ادي ننڍي جيئن ٿي وڏي ڇوري جي اکين ۾ شر ٿو لڳئي شر. توهان هلو جيڪر هي پويان آيو اسان پنهنجي مردن کي گهرائي موچڙا هڻائينداسيس. اچو منهنجي پويان. ابي هلا ڌيا. مسڪرن جي ڳوٺ ۾ هي ٽي خواتين برقعن سان मूंखे मशकूक पियूं लॻनि। अबे हिला दूंगा, इनका पीछा करना पड़ेगा। जानवर सिपाही हो। ओ वॾा जानबाज़ सिपाही, जानबाज़ सिपाही। फाही टिन्हनि खे फाही ॾींदासीं वॾा, रुगो पहुचण ॾी न। अरे बस या अलाह, हिन ॿुढल ॿोड़े खे पाण ॾे घुरा। मां थो चवां सिपाही ऐं हे थो चए फाही। साईं, जईसा थकिजी पिया हो, तव्हां भली वेही रहो, मां पाणे ईंदड़ वेंदड़ ते नज़र कंदुसि। हा बा, इहा त ख़बर पए थी। हा हा, नज़र होॾे ॾिस, अचनि था ॿ ॼणा, वठनि तलाशी, बीहारीनि, बीहारीनि। बीह विथल गिदराफी, तूं हुन ॾे वञ, तूं हुन ॾे वञ। मथे चल, तलाशी वठां। सिपाही साहब। हा, खाली आहिनि खीसा, हुकुम कर साहब। अड़े खीसा खाली ते पर मोबाइल रखंदे, वापसि ॾे। कुझु कोन हुउसि। हा वॾा, खीसा खाली हिकिड़ी मोबाइल जेकी खसण तूं कोन ॾिनी। सुतरी साहब, खेर त आहे, तलाशी पिया वठो। खेर कोन्हे को, ईदन जुमन ऐं विलायती गुम आहिनि, उन्हनि जे करे माण्हुनि जी तलाशी था वठूं। साहब, हेॾा सारा माण्हू आहिनि, असां खीसनि में लुकाईंदासीं या वर में लुकाईंदासीं? हा, तूं असांखे कानून सेखारींदे, वरी वात थो हणी, सो बि कानून सां। न न साहब, असां तौबा कईसीं। अड़े तूं वरी असांखे ॾिसी तौबा थो करीं, असां ते अज़ाब नाज़िल थियो आहे या असांजूं शिकलूं फिरी वयूं आहिनि। अड़े सवाल जवाब थो करी। सिपाही साहब। हा, खाली आहिनि खीसा, हुकुम कर साहब। कानून खे ॼाड़ी हणण ते मजबूर करण वारो केस तयारु कयो। 500 रुपया वठी 5 मुकूं हणी छॾे ॾियोनि। साहब, 600 ॾियां थो, मुकूं न हणिजो। अड़े रे, 600 वठोसि ऐं 6 चक्कर सम्झायोसि त अॻिते कानून सां बहस न करे। Okay sir. अरे हेतिरनि सालनि खां भंग खे भीड़ो ॾींदो थो अची, मूं कॾहिं उफ कई? छाजे लाइ उफ कंदे कहिड़ो? मां तुंहिंजो माउ पीउ आहियां जो उफ थो करीं। भली कर, जेतिरो वणे ज़लील कर, मां जे कुछी वञा, पैसा वापसि, पर मुंहिंजी बेइज़ती करण खां पहिरियां पंहिंजो पाण ते गौर वीचार कंदो कर। मतां मूंखां वधीक तूं गुनाहगार हुजी। चवंदा आहिनि गुनाहगार खे भितर पहिरे उहो न जेको पाण मासूम हुजे। ऐं मासूमनि वारो हदु सफ़ा टपी वई। हाणे त मूंखे ख़बर आहे। अरे हाणे बस, अरे हाणे बस कर, बस कर। ॾे ख़बर, थाणे में जेके बाहियूं हुयूं हिते तो वॾी जा। कुकू कुन ठाही मूंसां गॾु लाकअप में हो न, हा? मार पे त सॼो ॾींहुं न ॻाल्हाईंदो हो, ॿूथ ॿधी वेही रहंदो हो, हा? वरी शाम जो मोतबर मथे सुरो टिकियूं घुराए वरी उहो खाईंदो मूंखे सूर आहे। हालत ॾे, असां ॻाल्हायूं था ॿुधा। ॾिस न, तोसां जॾहिं मां ॻाल्हाईंदो आहियां त ॿ टे ॻाल्हियूं कंदो आहियां न, हा? मां घणो ॻाल्हाईंदो न आहियां। हिन महिल बि यको तव्हां ॿई पिया ॻाल्हायो, मां जेको ॿुधां ॿुधो न त बि मूंखे सलाम कयो, मूंखां बर्दाश्त आई आहे, हद हूंदी आहे हिकिड़ी जेकी मां तव्हांजी ॿुधां थो। मवाली, तूं एतिरो छो थो ॻाल्हाईं? अदा लालू छा चयो, उहा ॻाल्हि उते ई छुटी, वरी पंहिंजी ॾियाड़ी में शुरू थी वई, तॾहिं त दिमाग़ नथो कमु कंदई। बुद्धि कंहिंजी बि कोन थो, रुगो पंहिंजी थो हलाईं। हा, हालत ॾिस, विच में टोके ई न। हा, हिन जो मतिलबु त मां ॻाल्हायां ई न। विच में वीचारे लालूअ लाइ कहिड़ी ॻाल्हि पियो करे, उहा बि हिन खां विसरी वई। ईअं विच में ॻाल्हाईंदे त हिन खां ॻाल्हियूं विसरंदियूं रहंदियूं। लालू ॾिस, मां इन करे न आहियां ॻाल्हाईंदो, मतां कंहिंखे तकलीफ़ थिए। हीअ छोकिरी मुड़े नथी, एॾो थी किनो ॻाल्हाए। चुप चुप, पंहिंजे पीउ मुर्शिद जो वाज़ो थी, हाणे चुप कर ऐं गौर सां मुंहिंजी ॻाल्हि ॿुध। हाणे जे कुथो कमु कई न, तोखे जेल मां ज़मानत कोन कराईंदोमांइ। लालू ॿुध त, ओ हेॾे बसि इहो ई त मसइलो आहे न, असांखे ॻाल्हाइण न ॾींदई। पावली ॻाल्हि ॿुधो, मसइलो इहो आहे त मवाली, तुंहिंजा मसइला रुगो रबड़ वांगुरु पिया ईंघंदा। हाणे सिर्फ़ ऐं सिर्फ़ कज़ी वारे कर्ज़ खे मुंहुं ॾे, ॿिया मसइला पोइ ॾिसंदासीं। हा, इहो मसइलो थोरो ॾुखियो आहे, पर इन निभाॻी खे ओचितो जिनड़ी थी वठे छा, जो कर्ज़ लाइ उथी बीह जे हाणे कर्ज़ ओघाड़ियूं ओघाड़ियूं, माण्हू ॿ टे साल छॾे ॾिए, न ॾियूं असां उन्हनि जा ॾोही। मवाली, इन निभागी जो कर्ज़ हीअं था हल कयूं। हीअं? हीअं कीअं? जेके तो मूंखे सोना ज़ेवर ऐं कुझु क़ीमती वॻा वठी ॾिना न, उहे था खपायूं। ऐं अम्मा सुरीली खे बि मिंथ था कयूं, तूं हिकिड़ो कमु कर, चाचे घोबाटे खे फ़ोन कर त कुझु करे असांजे लाइ। हा, ईअं त करिणो पवंदो, कयूं था कोशिश। मश्किरनि जो ॻोठ ॾेई, मश्किरनि जो, मश्किरनि जो। तुंहिंजी थी वञे। हा, वॾा। हेलो हेलो, केरु थो ॻाल्हाईं, किथां थो ॻाल्हाईं, छा लाइ थो ॻाल्हाईं, छो थो ॻाल्हाईं, कहिड़ो कमु अथई ॿुधाईं छो नथो, ॻाल्हाईं छो नथो, चुप छा थी वईं? मां टोली थो ॻाल्हायां, लालू जो कमदार। हा हा, कर ख़बर। सुतरी साहब, ॻोठ में मशकूक मायूं नज़र आयूं आहिनि। मशकूक मायूं आयूं आहिनि? वारो कर, सेल्फी कढी मूं ॾे वाट पट करे छॾ। वाट पट न, वॾा वाट सभु, वाट सभु ॾे। ॿुधी न, हा इहो। अरे सुतरी साहब, हिलाए जा रहा यार तू भी। मां माशूक कोन पियो चवां, مشڪوڪ برقن ۾ برقن ۾ بل ڏني جو اٿن you know jump jump English ۾ به ٻڌائين. انهن جي جاچ ڪر ته ڪنهن وٽ رات رهيون ۽ ڪهڙي رنگ جون جتيون پاتل اٿن انهن جو رنگ ڍنگ هلڻ اٿڻ ويهڻ مطلب سڄي بايو ميٽرڪ ڪري موڪل. صاحب تون جلدي اچ مان انهن کي ڏسان ٿو. ٽي ٽي آيو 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 صاحب فون تي سهرا ٿو ٻڌائين جا. اڙي هل. ڀلا مسئلو ڇا آهي مون کي ته ٻڌايو. هي ڇا؟ خالي آهن کيسا حڪم ڪر صاحب. سامهون ڏس ڪنهن جون مينهون آهن. وڏا مينهون ڪانه اٿئي مايون اٿئي مايون. وڏا اکين جو آپريشن ڇو نٿو ڪرائين. مايون آهن ڪنهن جون مايون آهن. سر مون کي ته لڳي ٿو اهي روپوش مايون آهن. دايون؟ ها صاحب لڳي ٿو ڪو ڏکي ڊليوري هوندي جو ٽي دايون گڏ نڪتيون هون. اڙي مايون مايون مايون. پوء دايون جا کدڙا هوندا آهن اهي به ته مايون هونديون نه. اڙي عيسيٰ ڇڏ هن کٽ کي جيڪڏهن اڄ اهي مايون ڀڄي ويون نه ته سڀاڻي اخبار ۾ اچي ويندو ته پوليس وارن کان مايون ڀڄي ويون. اوڪي سر نه وينديون مان وڃان ٿو. مڊو اڳيان اڳيان. هي ڏس جھاپي پنهنجي رکين سان ڏس. ٻنيء جا ڪاغذ اٿئي. ستن اٺن لکن جي ٻني ڀونگڙن جي مٺ تي معنيٰ ڏيڍ لک روپئي ۾ ورتي اٿم. هڪ پنج اڳيون چار گولڙا. مالڪ ٿياسين. مالڪ ٻنيء جا. مالڪ ٿي وياسين مالڪ. ڪاغذ جو ٽڪرو کڻي مالڪ ٿو ٿئي. مئا اهو لالو توکي سولو ٿيڻ ڏيندو مالڪ هان نانگ اٿئي نانگ. اڙي قضي قضي پاڻيء جي نانگن جون منڍيون مون کي مروٽڻ ڳنڍڙي پئجي وئي. ڀلي مڙس دودو ڏس نه چپٽي وڄائڻ سان ٿي آڱرين ۾ ڳنڍڙيون پوني. ۽ تون هليو آهين وري لالوء جي منڍي مروڙڻ. توکي خبر ناهي قضي ته مون کي ٿري ڊي ڊي جي بيماري آ معنيٰ وٽامن ڊي جي ڪمي آ. رڳو وٽامنس گهٽ نه ٿئي تنهنجي ته غيرت به لوس ٿي وئي آ مئا. مٺل جي آهين واقعي پوتل يا توکي انفريم معنيٰ توکي اهو ٻڌايو ڪنهن؟ مون کي خبر آ نه جڏهن غيرتي تنهنجي عمر ۾ پهچندا آهن نه يا ته وڃي مسجد وسائيندا يا ته وڃي قبر وسائيندا. انهيء کي چئبو آهي عزت سان بيعزتي ڪرڻ. بهرحال تون کٽڪي کي خچر تي چاڙهي خيرپور موڪلي ڇڏ ۽ انهيء لالوء سامهون ست اٺ ملهون بچاء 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 ست اٺ ملهون مون ڪيون اٿمانس ۽ هر ملهه ۾ مان پنچر ٿي پوندو آهي. ها ته پوء هاڻي به ائين ئي ٿيندو نه ته ڪنهن پنچر واري جي تغاري ۾ پيو هوندين. دعا ڪر قاضي، ٻنهي هٿن سان دعا ڪر، جيڪا مون اڳي ٻني بخشل کي وڪي آ نه، ۽ هيء ٻني انهي جو پلاند آ، اهو سڀ ڪجهه انهي لالوء ڪيو آ، لالوء. هاڻي اهڙو سوڙهو ڪندوسانس، اهڙو ته سوڙهو ڪندوسانس جو ساهه کڻڻ ۾ به ڏکيائي ٿيندس. ڪٿان ۽ ڪهڙي عضوي مان کڻان؟ ها سائين، لڳاء زور. ٿي سگهي ٿو هن دفعي مل ماري به وڃي، نه ته مڙڪو ڀڃرائي اچجانء. پنهنجو يا لالوء جو؟ جنهن جو اچي هٿ. لالو ڪنهن کي وڻي نه وڻي، پر وچان گرهه ضرور کڻي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. سري، هي ڏسو برقع. برقع؟ ها برقع سري. وڏا اهي پن اٿئي، هي برقع، هي برقع، هي هي برقع، هي برقع. مان چيان برقع اهڙا ڳريل هن جا هٿ ۾ ذرو هليو آهي. سپاهي صاحب. خالي آهن کيسا حڪم ڪر صاحب. تنهنجا کيسا خالي آهن منهنجو پيٽ خالي آهي ۽ خالي پيٽ تي ڪهڙي تفتيش ڪريون. ڦشري ڪيو صاحب هتي ڪير آهي ئي ڪونه ته ڦشري ڪيون ڪنهن سان. ڦاسي وياسين هن ٻوڙي مان. صاحب هي جيڪي ماين جا برقع آهن انهن کي هاڻي ڪاڏي ڪيون. صاحب منهنجي مائيء جو برقعو پراڻو ٿي ويو آهي، هنن مان هڪڙو مان کڻان؟ وڏا، هاڻي مون کي رڳو اهو ٻڌايو ته هن برقعن جو ڇا ڪيون؟ ڇڏيو هنن ٻنهين کي. بابا، هي برقعا کڻي هلو. هنن جي هلي ڊي اين اي ٿا ڪرايون ته ته هي برقعا ماين کي پاتل ها يا مردن کي؟ مردن کي؟ توبه توبه، صاحب مردن کي ڇا ٿيو آهي؟ اڙي هن مروان کي چئو ته مردن جي ڳالهه ٿا ڪيون، مردن جي نه. راسان تان زور. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. ماني مولا جي آ. الله ڏي ته بندو ويهي کائي. يار تون ماني منهنجي ڇا ڳالهه ٻڌائين؟ مون کي پوء ڪير ڏيندو ٻي ماني؟ ٻي ڏيندو؟ الله الله ڏيندي الله. هيء ته ڪونه هيء به الله ڏيندي. لالو صاحب موالي منهنجي سڀ ماني کائي ويو. ها پئون. موالي هيء ماني هن اڪيلي لاء ايندي آهي. توکي بک لڳي نه تون ٽوني کي چوين ها هن کي برش ڇو هنئين؟ ڪنهن چيو ته مون کي بک هئي؟ وڃ بک ڪونه لڳي هئي تڏهن به ايتري ماني کائي وئين. ها پئون جيڪڏهن بک هجئي ها نه پوء ته حشر ڪرين ها ٻيو. لالو مان سچي ٿو ٻڌايانء مون کي بک ڪونه هئي. اڙي موالي جي بک نه هئي ته غريب جي ماني ڇو کاڌئي ڀاء پيٽو آ. بابا مون کي بک ناهي مان مڙئي ٽيسٽ ڪئي. ٻيو وري مون کي هن جو قياس پيو نه ويچارو اڪيلو لڳو پيو هو ڪم ڇا ته مون کي ايڏو قياس پئجي ويو جو منهنجا هانء پيو ڦاٽي. قياس؟ اڙي جيڪڏهن قياس تنهنجو اهو آهي ته ظلم ڪيئن ڪندين؟ يار حد ٿي وئي، چڱائي جو وقت ئي ناهي. ڀلا هن ماني کائڻ ۾ پٽ موالي چڱائي ڪهڙي ٿي؟ يار مون سمجهو ته اڪيلو مڙس آ، قد ۾ به آنٿي جيترو آ، پيٽ ۾ ويڪرو آ، ڄڻ ته ڇانهين پئي آ مٽ تي. هان، مون چيو هن کي همراهي ڪرايان، اڪيلو ساڻو ٿي پوندو، ٿڪجي پوندو، پوء هن کي زور ڏيڻا پوندا آهن. هي به صفا هن ٻار جهڙو آ. ڪهڙي ٻار وانگر؟ او ٻار هڪڙو ٻار بريانيء جي گاڏي تان پليٽ هيڏي ڀري کائي پيو. مون چيو اڪيلو آ همراهي ڪرايانس. مان همراهي ڪرائيمانس، تڪڙو پنهنجي پيء کي وٺي آيو. هاڻي شرافت آ. ابا لالو، جڏهن هڪڙو توهان وٽ هيو ته پوء مون کي ڇو رهايو اٿو؟ مان رپيس جيل مان ڇٽو آ الائي ڇا. اڙي پٽ جيل مان نه هي تازو تازو ٿاڻي تان آيو اٿئي. ٿاڻي تي به ماني ڪونه پئي مليس يا. او بيوقوف جيل ۾ مال ٿو ملي نه اهو ٻئي هنڌ آهي ئي ڪونه. طرح طرح جا طعام هن. اڳ ۾ ماڻهو جيل ۾ ويندو هو نه ته چوندو هو ته آئنده مون توبهه ڪئي وري ٻيو دفعو الله مون کي ايڏي نه موڪلي. هاڻي ته ڇڏائڻ اچن ٿا وري اچن ٿا وري ڇڏائجن وري ٿا اچن معنيٰ مزو آهي نه هتي. هاڻي ڄاڙي نه هڻو موالي، هن غريب کي ڪٿان ماني جو بلو ڪري آڻي ڏي. نه لالڻ ڪو نه کائيندو. ها ايتري کاڌي ته اڃا کائيندو ڇا؟ ابا ماني کائيندين ڇا اڃا؟ ڏس نه حالت، ائين جو پٽيندو پنهنجي ٻوٿ کي ڌڪ، هن جو مطلب آهي ته هن جو پيٽ ڀرجي ويو آهي. کائيندس کائيندس مون کي اڃا بک آ. او موالي چاچي سکي وارن ٻه خيرات جون ديڳيون لاٿيون آهن، اتان جي کارائي اچيس غريب کي. ٻه ديڳيون مرادي. هڪڙي هي کائي هڪڙي کاوان مان ته ڳوٺ وارا ته وڙهي پوندا. ڪنهن سان؟ اسان سان؟ نه ري مالڪان سان وڙهندا اسان. تون هل توکي بن ماني کارائي ٿو اچان هل. بکون ويندا. ڀوتار منهنجي صلاح ۾ هتان واڱڻ ٿا پوکيون واڱڻ واڱڻن کي وڏو اگهه اٿئي ڀوتار. نو نيور ليڊي فنگر منهنجو مطلب آ ته ڀينڊيون ٿا پوکيون ۽ هي ٻني منهنجي آ منهنجي مرضي آ جيڪو وڻيا اهو پوکيان تون خسيس ڪمدار آهين خسيس. ڇا مسئلو آهي ڇا لاء پيا ڀينڊيون کپايو؟ ٽوني تون به ڪمدار مان به ڪمدار تون صحيح صحيح ٻڌاء هن چڪر واڱڻ جو اگهه ٿيندو يا ڀينڊين جو؟ ائين سمجهو ته اڄڪلهه فصل به جيڪو آهي نه اهو جوا جو ڌڪ آهي. لڳو ته لال نه ته انب وجهندو پال. پر اهو ڀاڄي وارو ريڙهو لڳائيندو ڪير؟ ڪمدار تون يا مٺل تون؟ ڀاڄيء جو ريڙهو؟ اڙي ٽوني توکي ڪنهن چيو ته اسان ڀاڄيء جو ريڙهو ٿا هڻون؟ اسان ته ڀاڄي لڳائينداسين. لڳائوگي مطلب اگائوگي؟ اگهنداسين ڇا اگهنداسين؟ اڙي هيڏي ڪوڙا ڄٽ اگائوگي مطلب اهو اگائوگي ٽوني ٻڌائينس نه. ها تون ئي کڻي ٻڌاء. ابي اگائوگا مطلب ته هن ٻنيء ۾ توهان فصل ڪندائو. پوء ائين سولو ڪري سمجهاء نه اردو سنڌي جي کٽاڻ. ابي کٽاڻ؟ اڙي مطلب معنيٰ مڪس آچار آچار ۾ انبڙي به هوندي آ ۽ مرچ به هوندو آ ۽ ڳاڙهي گجر به هوندي آ ائين تو ۾ ٻه ٻوليون مڪس آهن. ها اهو ٻڌئي نه مڪس آچار. هاڻي مڪس کي پوء ڏسنداسين پهريان توهان اهو ٻڌايو ته توهان فڪس ڇا ڪيو آهي فڪس. فڪس اهو آ ته هيء جيڪا سڄي ٻني آ اها بابل ولوء ورتي آ. هيء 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 زمين؟ ها اها اها انڌا ناهيون. انڌو مان آهيان تون؟ پاڻ کي چئي مان انڌا ناهيون. اڙي چڪوندر جي فوٽو ڪاپي گڏائي چئو نه گڏائي. اڙي جيڪڏهن انڌا نه آهيو ته توهان جي ڄاڻ لاء ٻڌائيندو هلان ته هي ٻني سيٺ ڌنوء جي آهي جنهن جي ديک ڀال لاء لالو صاحب ويٺو آهي. ايڪسٽرا فوٽو ڪاپي مان ويان. ۽ تنهنجي لاء عرض آ گاسليٽي ڪمدار ته لالو صاحب هيء ٻني عيدن جمعن کي ڏني هئي ته توهان ان ۾ فصل ڪاهيو. ها ها ائين به آهي. ائين به آهي بصرن جي ڀونڊ. ته پوء هي ڳالهه به ٻڌ، هي جيڪا زمين آهي نه، عيدن جمن کان ولو خريد ڪئي آ. ڇو ته ولو جو ڪمدار آهيان. ڪمدار ڪوڙو اهڙو ڪندو آ سوڙهو جو سوڙ ۾ به سي لڳندو آ. ابي هلا دونگا ڪهڙا جمن عيدن اڙي اها ٻني هن شيطانن جي پيء جي ناهي. مون کي اهو ٻڌايو ته هن ٻني جي لکت ڪٿان آئي جو توهان جي ولوء هنن کان ورتي آهي. وڻي نه وڻي هر ٻنيء ۾ گلا کڻي. اوه لکت ٻکت ٿي وئي. اوچاڳي آ پٽ هاڻي بس اها زمين اسان جي آ. اڇا! اڙي متان هن ٻني ۾ اهو پير به رکيو اٿو. مرن مان ڪٽيندوسانو مرن مان. اڙي ري اهو ڇا چئي تريل واڱڻ. اڙي ٺيڪ آ ٺيڪ آ توهان سان ته لالو صاحب به پڄندو. اڙي ويندائو ڪاڏي؟ هلا دونگا پوري گائون ڪو بتا دونگا يي زمينون پي ڀينڊيا پوک رهي. هلڙي مين تو هلا دونگا هلا دونگا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.